دوستا، برادر، السلام علیکم. ما استم آغا کاظم اور د یوتیوب چینل کاظم ولاگز شمو ره خوش آمدید موگم. اور ای ټایم ما موجود استم د زایر سرای امام رضا، د مرجاوا بارڈر استه دوستا. این نزدیک از مو که استه اینجی بارڈر ایران استه، مرجاوا که استه، اور چند فاصله که استه اینجی یعنی زایر سرا استه. اور یک ټایما پرارسال که ما اینجی امده بودم، ما او چیزا ره که دیدم، او ماحول که ما دیدم، می‌خوایم امروز که شمو شیر کنم اور شمو ره نشون میدم که زایر سرا امام رضا برای زایرین که استه چی سهولیات میده اور چی چی استه اینجی، باتروم شی، تمام کمره ازی که استه که چیقدر آدم که استه د سکون خاو موشه اینجی. اور باین کد از ما، انشاءالله ویڈیو ضرور خوش شمو مایه. دوستا، اینی که استه او کمره چوکیدار استه روی دری، اونو که استه نه د پالوی شی رستورانت استه، ٹھیک ہے. اور اونو سون که استه باین ما شمو ره اتاقای شی نشو میدم که اتاقای شی که استه چی سهولیات دره. بیا کد از ما باین. نشو بیدم که مو شاو د اینجی خاو کده بودی هشت نفر دیگه. اینی که استه کل اینی AC ها توخ کن که یک، دو، سه، چهار، پنج، تمام طرف شی AC لگیده، پنکھا داغ استه اور بسیار کلان اتاق استه. د منه ازی 100 نفر که استه نه کم از کم خاو میتنه. دوستا، اینی دشویه اور غسل خانه. خو، سیل کن که چقدر سهولت دره، چقدر صاف سوتره یه. باین دوستا. اینی جای وضوی شی استه، اینی که استه برای روی ششتن اور اینی انگلش کموډ. پیش باین نشو بیدین که مردم بینگرنه که اینجی چقدر سهولت استه، چقدر صاف سوتره، تمیز. اینیم که استه دیگه لیٹرین شی اور ای از اینجی تا از اونجی تمام ای دشویه استه اور ایگنا که استه غسل خانه شیه، ایگنا هم که استه دشویه. اور دوستا، اینجیم که استه اینی غسل خانه شی استه که باین شمو ره نشو بیدم که غسل خانه ازی که استه چی رنگه یه. این درون باین نشو بیدین که ای جای که استه کالا مالا رکھته اون آدم اور اینی فواره سیستم دیگه، اینیم اٹیچ. اینی تمام دوستا ایگنا غسل خانه شیه. اور یک ټایما اینجی ټایم که زمینی کاروان میماد، رش ایقس بود که نوبت نمیماد، مردم ایسته موشد که د لاین که خالی شونه که اونا بوره. دیگه باین شمو ره برو نشو میدم که دیگه چی چی استه اینجی. بیدم جای نماز مردا استه اور ای برای زنانه استه، ای برای زنانه یه. ٹھیک ہے. دیگه باین شمو ره درون که استه نشو بیدم جای نماز ره. این دوستا، ای استه جای نماز مردانه. اینی مور اور اینجی AC آن استه. دوستا، اینجیم که استه اینی غسل خانه شی استه که باین شمو ره نشو بیدم که غسل خانه ازی که استه چی رنگه یه. این درون باین نشو بیدین که ای جای که استه کالا مالا رکھته اون آدم اور اینی فواره سیستم دیگه، اینیم اٹیچ. اینی تمام دوستا ایگنا غسل خانه شیه. اور یک ټایما اینجی ټایم که زمینی کاروان میماد، رش قس بود که نوبت نمیماد، مردم ایسته موشد که د لاین که خالی شونه که اونا بوره. دیگه باین شمور برو نشو میدم که دیگه چی چی استه اینجی. میدم جای نماز مردا استه اور ای برای زنانه استه، ای برای زنانه، ٹھیک ہے۔ دیگه باین شموره درون که استه نشو میدم جای نماز را. این دوستا، ای استه جای نماز مردانه، یعنی مور. اور اینجی AC آن استه. یک ټایما که زمینی کاروان اینجی میماد، جای خاو نبود. سیاسرا، بچا تمام این اینجی یگو چیز اوار کده، این اینجی خاو بودن. بنڈار بود، قصه بود، تا نصف شاو اتاقا تمام پر بود. اور اینجی که استه یک سهولت دیگه استه که پاسپورت خو ره جمع کن، بالشت اور چادر شمور که استه میده. صبح که شمو رهی موشین، تا بالشت اور چادر واپس کن، باز شمور پاسپورت شمو ملاو موشه. اینی سهولت هم اینجی استه. دیگه اینجی بسیار رش بود دوستا، او ټایما که استه. دوستا، ای اتاقا که استه که شمو میگردین، مهمانسرای کوثر، مهمانسرای فاطمه معصومه اور یعنی غریب الغربا، اینیم جای چپلی لوچ کدو استه. فهمیدی؟ اینی کلان کلان اتاقای که د منی هر کدام شی 100 100 سیاسرا که استه خاو موکد. اور اینی آشپزخانه دوستا، اینی اگر کمرامن نشو بیده، اینی آشپزخانه یعنی باورچی خانه. دیگه باین شمور نشو بیدم که درون که استه چی رنگ آتشخانه بود. اینی دوستا، کلان کلان چوله برای دیگ بار کدو، ٹھیک ہے۔ اینجیم که استه چیزه آو یخ استه، اونو چوله کلان، گیس سلنڈر هم استه. اور اینیم جای پیاله ششتو اور درونم که استه نه، اینی کلان آشپزخانه برای دیگ بار کدو، برای چای پخته کدو، برای سیاسرا. دوستا، اینی یک کلان نعمت که د ای گرمی، سخت گرمی استه که د غسل خانه، پیخانه شی آو جوش مایه درو اور آدم که استه غسل نمیتنه د ای آو جوش که استه. لیکن اینجی که استه اینی آو یخ، کولر اینجی نصب استه. دیگه اینی هر ټایم که استه نه 24 گھنٹه آو یخ مایه از منی ازی که استه برای زائرین. دیگه اینیم یک کلان نعمت استه د ای دشت که استه. باین شمور دیگه جای نشو میدم. دوستا، اینی جای که کمرامن ما نشو میده که ای جای سبیلا بود. مو که د برای اربعین میمادی، اینجی تمام سبیل میلگید، چای، شربت، نان، آو یخ اور تمام چیز که استه اینجی برای زائرین ملاو موشد دوستا. اور اینجی یک کنٹین هم بود اور ای ټایم خدا خو واز استه یا نیه. اینی دوستا مین روڈ استه که راه طرف زاهدان موره. اینی گاڑیا که شما مینگرین، ای راه چیزی زاهدان استه. اینی روی د روی دوستا اونجی بارڈر استه، بارڈر میرجاوه ایران که استه دیگه. واقعا شما دیدی راه بنده اور هیچ کس نمایه، شما چطور اینجی راه دگه مایه؟ دوستا، مو آمادی برای تجارت، تجارتی چیز آمادی، ٹھیک ہے نا؟ چرا که اینجی زیارت مولا امام رضا هم استه، بی بی معصومه هم استه، دیگه کاشان هم که استه امام زاده زیارتایش استه. دیگه اونارم زیارت منی، کم سیل منی که برای کاروبار اینجی چیز سوٹ منه آدم را که استه، آدم چیز برده میتنه از اینجی، اورم یک جایزه میگیری. دیگه باین دوستا شمور که استه این از اینجی نشو بیدم که نظاره زائر سرای امام رضا که هر کس که دوستا اینجی امده یادایش تازه موشه، هر کس اگر نمده او خبر موشه از سهولیات ازی که استه. اور ما از مولا پنجتن پاک همی دعا منم که دوباره زمینی راه وا شونه تاکه او غریب مردم که استه که امده نمیتنه بایر که استه، اونام که استه بایه دوباره که استه برای زیارت امام رضا، امام موسی کاظم، تمام بسیاری امامای از مو د کربلا اور د ایران استه. دیگه ما از مولا پنجتن پاک امی دعاگو استم که راه زود وا شونه که مردم غریب هم امده بیتنه، که او مردم که د منه جاز افورد نمیتنه، دیگه اوگنا که استه از راه زمینی بایه. یاالله آقا، مردم زمینی امده میتنه؟ زمینی دوستا، زمینی که استه توریست امده میتنه، تجارتی امده میتنه. اور عمر هم که استه 50 سال حد کده که هر کس که 50 ساله استه او امده میتنه. نمیتنه. کد فیملی خو امده میتنه. اور ما خو تازه 50 شدم دیگه، از ای خاطر مر ویزا ملاو شد، ما آمدم اینجی که استه. دیگه باین شمور که استه کنټین شی رم نشو بیدم اگر اجازت دد، چرا که اونجی دو دنه خانم هم کار مونه دیگه. خو بند آقا، البته اینجی هم استه یک دنه. آن، یک دنه اونجی هم استه. اور آلی که استه تاجرا اوغانا ماین اینجی، اوغانا ماین اینجی سټی مونن، اوگنا هم که استه چیم شی واز مشه، توخ مونن که بھئی که ایران چی سهولت میده زایرین خوره، تاجرای خوره که استه. هر کس که اینجی امده میتنه، اینی ټایم که استه چوکیدار استه، درگه شی واز نه بری شمو، شمور که استه نه جای میده.